ويچاري پڻ ڪار اڳ ڪر هندو ميهر نه هئي ماڻهو هو سڀ هندو ڪار جت ڪيائين يار سورن ڪارڻ سر ٿي وڏا وڻ وڻڪار جا جت نانگ ڏاگهن ڏيرن ڏونگرن ڏکن اولڌي، پڇان پير پنهونء جو، وجهان وک وڌي، لکي آئون لڌي، ناٿ پٽ ڪير پسري. ڏاگهن ڏيرن ڏونگرن ٽنهي ڏينم ڏک، سي سڀ ڀانئيم سک، ايڪانت ڪرڻ هوت جي. چيو، منهنجو نالو جهلڪ ناز آهي، مان ستين ڪلاس ۾ پڙهان ٿي، منهنجي اسٽال جو عنوان آهي سرديسي. اوهان هتي هلي آيا ان لاء اوهان جا لک لک ٿورا. ساٿيو، سسئي جنهن کي شاهه جي رسالي جي راڻي چوان ٿي، هن بابت سرديسي ۾ سسئي جي پڪي ارادي واٽ جي مونجهارن جو وسدار آهي. شاهه ان سر ۾ سسئي کي نهايت نازڪ انداز ۾ ڏورا پئي ڏنا آهن. سسئي کي مخاطب ٿي شاهه چوي ٿو ته، اڱڻ مٿي اوپرا، جڏا ڏاگها ڏٺئي ڏينهن. اڱڻ مٿي اوپرا، جڏا ڏاگها ڏٺئي ڏينهن. وٺي سڙڪ سسئي، ڪنهن ويهاڻي سين. چوٽي سي چنگن کي، جهڙ زنجيرن جي. ته هوت تنهنجو هي هوند پنهون جي وڪاڻي. اڱڻ مٿي اوپرا، جڏا ڏاگها ڏينهن ڏٺائي. ڪنجون جي ڪکڙن جون، تنهن کي لهه لڪائي. ته سڀاڻي سڏيائي ٿئي سڙي سسئي. ساٿيو سسئي کي سماج جو اهڙو ڪردار ڪري پيش ڪيو آهي، جنهن جا سڀ دشمن آهن، پر پوء به هو ڪانهون ڪندي ٿي اچي، جيئن، اٺ ويري اوٿار ويري، ويري ٿيڙم ڏير. اٺ ويري اوٿار ويري، ويري ٿيڙم ڏير. چوٿون ويري ٻائو ٿيو، جي لٽيا پنهونء پير. پنجون ويري سڄ ٿيو، جي الهي ڪئي وير. ڇهون ويري ڇپر ٿيو، جي سوان ڪيا نه سير. ستون ويري چنڊ ٿيو، کڙيو نه وڏي وير. واهي ري جي وير، ڇليون ڪريان ڇپرين. ساٿيو شاهه سائين چوي ٿو ته، الا ڪاڻ اوٺيا، ليڙا نيو مان لر. نيو نماڻي پاڻ سي، ٻانهي جهلي ٻر. مون کي ماري منجهه ٿي، سندي هوتن گهر. ڪچو لاهيان ڪر، ڪيچا اور جي وران. اي چتو، الله جي واسطي اٺن کي ڪک مان نه ڪاهي وڃو. هن نماڻي کي چڳن کان گهيلي پاڻ سان وٺي وڃو. مون کي اندر جو اندر ۾ سپرين جي سار ٿي ماري. قيد جي اوريان جي واپس وران ته پنهنجو پاڻ تي ٽڪو لاهيندس. وارو ور وٺي ويا آري جا اجلاب. وارو ور وٺي ويا آري جا اجلاب. آندائون آري جا پنهونء ڏي پيغام. پهه ڪيائون پاڻ ۾ منجهان مخفي مام. سنڀورا ساٿ کڻي ويساهي وريام. ڪاڪيون رات ڪيام جيڏيون جت ڪري ويا. ساچو جيئن هرڻ ۽ پکي پهاڙن ۾ رلندا آهن تيئن سسئي به پهاڙن ۾ ٿي رلي. جيئن سو هرڻ ماء سرگردان سنساري ۾. هي پڳ نه کوڙي پٽين، هو در سر دري نه ساهه. جيڪس تن ملاء سسئي سور پرائي آ. ۽ جڏهن پنهونء جي پيچ سسئي لاء ڀنڀور ۾ ويهڻ زهر ڪري ڇڏيو تڏهن پنهونء سين پريت جو ڪوجهو پيچ پيوم. ڀنڀي هن ڀنڀور ۾ ويهڻ وهه ٿيوم. متيون موٽڻ سنديون، ڪاڪيون ڪيم ڏيوم. سرتيون ساهه سندم ٿيو اولي سوت جي سيني ۾. شاباس ويري گڊ پٽ تمام.